صباح الخير جويدة، votre amie Jawida, elle est très malheureuse parce que j'ai découvert, que l'homme algérien, eh ben, ma canouello, ma cache d'armes, ma cache le mémon. ما كاش الزهر ما كاش الميمون، انا جويدة انا بنت بابا ويما، ما جاو داوني عروسة قالوا لي انتي مزعوقة، يقول لك الزين في القلب وفي الهمة، مي لا فيريتي يحبوا غير لي في دو 18 ans 19 ans تيميد كي ان بوكو دارجون. انا جويد عباكم بين عرفت ورد الجزائرية، عرفت وسمع صباح لي غير كيما ماتت، مات بشعر اصفر مسكينة، عرفت نهاية حداد فيروز سيدة فيروز، عرفت شارل برانسون، عرفت ميكي روني، عرفت جورج كلوني، عرفت يا الكدابة كودوبي، عرفت سمعتو نفسي ما سمعتش، اسمعوني ميتي بيان جاويت، انا تيمو سي تيمو، شتوني ها شتحلكم اليوم العرس تاع بنيتي جو دي مون داوها من حجوت او ديبي جيتي سيبتيك جي دي ما في جي لا دون با كوم سا Et en réfléchissant, je dis c'est sans bonheur, et puis quelques sarcasmes loin de moi. J'étais si contente quand la mère est venue, mais elle a fait un petit geste en partant, elle a fait. J'ai pas compris, je l'ai tiré par la chemise de nuit, elle est venue en chemise de nuit chez moi. J'ai dit un problème, madame. Elle m'a dit non, jusque votre fille est un peu rachitique, vous l'avez pas mise assez au soleil. دابنيتي كو حكمتها من الشعر اما هما وديتها اديتها للبالكون دوت بها الناس ما كاش من عاني وحدي في الدار وشنو لبستها قدعة برك خالد عم تشوفوني شتوني بيان بون جورني افو ايمي فو فيفان اي بي سي سوار اون غران سوربريز مي جو دي با بلوس جو فوز ايم انفان ايم